مساء الخير عليكم ومرحبا بكم في عدد جديد من حصتكم حوال الناس. كما كل يوم نرجعوا على موضوع يخصكم يخصنا ويخص الجميع ويخص المجتمع تاعنا. اليوم نهضروا على ان فينومين اللي نقدروا نقولوا عليه على مود باسكو نخموا عليه على مود، لكن il existe depuis tout temps اللي هو لي مارياج ميكست. معنا كما كل يوم دي تيموان اللي يجوا يحكيوا لنا على قصه حياتهم. معايا لي دي جون اللي sont mariés depuis 2 ans, monsieur et madame Fradik, Meissa Fradik, مرحبا بك, et Jean Fradik. Bonjour et bienvenue Jean. Merci. Donc Jean, vous êtes d'origine portugaise. Franco-portugais, c'est pour ça que vous parlez très bien le français. Et Meissa est une Algérienne pure et dure, من بجاية. Voilà. مرحبا بكم, soyez les bienvenus. ومعنا اليوم ماشي كل يوم عندنا الشيخ براهيمي اللي شرفنا بحضوره اليوم باش يهضرنا على البعد طبعا تاع الدين في هذا الموضوع. مساء الخير شيخ. مساء النور ان شاء الله. مرحبا بكم. شكرا لحضورك. الله يخليك. ومعنا كاميليا كما كل يوم الدار دارك كاميليا يعني التعريف والتقديم. كاميليا الأخصائية النفسانية اللي تهدر لنا طبعا على البعد البسيكولوجي تاع موضوعنا. مساء الخير فريدة ومساء الخير بضيوفنا الكرام. نبداو مباشرة مع Jean et Meissa. Nous allons commencer directement avec le sujet qui est les mariages mixtes. Donc surtout les jeunes filles, les jeunes femmes algériennes qui décident d'épouser des non-algériens. Pas de religion différente dans un premier temps, mais juste un étranger, entre guillemets. Donc l'étranger finalement dans l'absolu, même un mari, n'importe lequel est censé être un étranger. Mais là, d'une nationalité différente. J'entends, vous êtes donc d'origine portugaise, franco-portugaise. Oui. Et Meissa, انت جزائرية من بجاية. Tout à fait. Voilà, comme 2 ans et demi de mariage, oui. Déjà. Et comment vous vous êtes rencontrés? Donc on s'est rencontrés à Alger depuis déjà 4 ans. Et voilà. Jean, vous vivez en Algérie depuis longtemps? Depuis 4 ans, oui, 4 ans. Ah, donc vous êtes arrivé, vous avez rencontré l'amour. Je venais déjà en Algérie depuis 6 ans et là je suis résident permanent depuis 4 ans. Depuis votre mariage. C'est pour le mariage, oui. Ou non? Ou c'était une coïncidence? Non, déjà avant, pour des motifs professionnels. Donc j'étais déjà, on va dire, depuis 6 ans, donc je voyageais entre l'Europe et l'Algérie. Et depuis 4 ans, donc je suis 100% sur l'Algérie. 100% sur l'Algérie avec votre petite famille. Exactement. Avec un petit garçon de 17 mois, Enzo. Voilà, le fruit de votre amour. Tout à fait. Car c'est une histoire d'amour. Oui. Je précise ça car nous avons... C'est ma prochaine question, hein, Meissa. On a des idées reçues, peut-être négatives, sur les objectifs même des mariages mixtes. Car dans notre société, nous avons beaucoup de jeunes hommes qui décident d'épouser des étrangères, encore entre guillemets, pour des raisons de papier, de départ. Ou d'autres Algériennes, pareil aussi. Mais là, il y a dans tout ce tas, avec toutes les idées reçues que nous avons à ce sujet, il y a des histoires d'amour quand même. Elles sont, c'est pas Et vous êtes la preuve vivante. Voilà. Et je dirais que c'est encore plus compliqué pour une femme algérienne de se mettre en relation ou même se marier avec un étranger qui est au début non musulman. Donc d'une, faut s'assumer avec la famille, mais aussi avec notre société qui est assez complexe, je dirais. Et il l'était, non musulman, voilà. Mais il est musulman aujourd'hui. Il s'est converti. C'était une demande de Meissa ou un choix de votre part? Non, c'était un choix et puis je l'ai fait parce que j'ai bien voulu le faire, oui, bien sûr. Bien sûr, bah oui, mais c'est clair. Est-ce que c'était une condition sine qua non de tes parents? À vrai dire, donc, je ne saurais répondre à cette question, mais je dirais que ça s'est fait naturellement. Donc, les parents l'ont connu déjà en tant qu'amis, parce que notre relation était déjà amicale. Et ensuite, plus les choses allaient de l'avant, et plus les choses se sont faites naturellement. Il a déjà connu la culture algérienne, la culture musulmane, et ensuite, voilà, ça s'est fait... باش نرجع عند الشيخ هو دخل في دين الإسلام. مشكورة ميسا، عندك حسنات. هو مشكور طبعا. دونك ما هو البعد في ديننا في دين الإسلام؟ هو
مفروض لازم ما قبل ما بنت تتزوج مع واحد ماشي من نفس الديانة تاعها لازم يدخل في دين الإسلام. ولا بد. السلام عليكم ورحمة الله. أولا موضوع الزواج كغيره من المواضيع، الزواج لا بد فيه من التفاهم، يعني في شرعنا وفي ديننا أصل الزواج هو التفاهم، هو الرضا والقناعة بين الزوجين، حتى وتختلف بيناتهم الثقافات، العادات، البلدان، فهو أمر عادي عندنا في الشرع. ربي عز وجل قلنا في القرآن الكريم: يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا، باش الناس تتلاقى وتتعارف. ولكن الإشكال فقط في الديانة. إذا كانت الديانة نتاع الرجل يعني تكون ديانة مسيحية أو يهودية يعني من أهل الكتاب، أو الزوجة أيضا تكون ديانتها أيضا يعني ماهيش مسلمة، يكون فيه إشكال هنا في الشرع. لابد على الزوج قبل ما يتقدم للبنت إذا كانت مسلمة لازم هو يشهر الإسلام تاعو، وهذه من حسنات الزواج المختلط. إذا قلنا عنده حسنات وعنده فوائد، من الحسنات نتاعو أنه تكون فيه هداية لأحد الأطراف. إذا كان الشاب اللي يتقدم للبنت يكون هو مسلم والبنت ربما تكون على ديانة أخرى، من الفوائد اللي ممكن تحصل أنه هذه البنت تتأثر بالمعاملة الحسنة الطيبة، بالأجواء العامة اللي تشوفها عند المسلمين، مانيش عارف صيام رمضان، أشياء كما هكذا تشوفها مليحة عند المسلمين هي تأثر. والعكس صحيح في المثال اللي رانا عايشينه ولا نشوفه الآن. باش باك نترجم les gens qui a l'air un peu perdu, je vais vous traduire tout ce que le cheikh vient de dire, c'est qu'il a bien expliqué à quel point la religion, notre religion, l'islam, est une religion de tolérance. Donc nous sommes déjà, la problématique qui se pose, c'est de se tolérer en tant que couple, déjà en tant qu'homme et femme. Après, il y a des peuples différents qui sont censés se connaître et se rapprocher et se mélanger à condition d'aller dans le bon sens. La condition ne se pose pas que pour les hommes pour devenir musulmans, mais même pour les jeunes femmes qui épousent des musulmans. Mais le fait de vouloir de devenir musulman n'a pas été pour moi une contrainte, loin de là. C'est des choses que nous avons débattues entre mon épouse et moi, et non pas avec la famille. Donc il n'y a pas eu de contrainte familiale. Donc, et puis étant de nature très curieuse, je me suis intéressé tout simplement à cette culture, à cette religion. Mon épouse m'avait offert donc un Coran traduit en français, que j'ai partiellement lu. Et voilà, donc les choses ont fait que je me suis converti à l'islam, et encore une fois, non pas pour des motifs de contrainte ou parce que le mariage faisait qu'on n'avait pas le choix, pas du tout. Si je l'ai fait, c'est parce que je l'ai bien voulu. ما شاء الله ما شاء الله. Donc لكن باش نولي عند ميسا comment ne parlons pas de tes parents ni de ta famille, parce que finalement le bien-être de sa fille est une priorité, même si comme je te disais hors antenne, même si je pense que moi si j'avais une fille qu'elle voulait se marier même avec un martien, si c'est juste c'est ce qui la rend heureuse, à la bonne heure. Les parents sont au courant et leur priorité, c'est ton bien-être. Mais la société autour de toi, comment les gens ont reçu ce mariage? Alors, je dirais, bon, le mot est assez dur à dire, je dirais qu'il y a une certaine hypocrisie. Donc, tout le monde dit qu'on est en 2000, voilà, 2013, et les choses ont changé, et les mœurs se sont ouvertes, mais je dirais que les gens n'ont vraiment pas changé. Donc, la carcasse a changé, mais le moteur est lui-même. Donc, au début, les gens le prennent, je dirais, assez bien. Mais après quelques minutes, ou bien une fois que voilà, je suis mariée, voilà, dès que je me retourne, je sais que ça casse. Mais bon, après, c'est quoi la pire, le pire peut-être, parce qu'après ils imaginent différentes raisons, ils vont dire peut-être ton mère ou là des choses comme ça. Mais quelle est la pire raison qu'on a invoquée, peut-être, ou qu'on t'a imposée? Donc il y a la fameuse phrase, je dirais le grand sujet qui est les papiers. Donc heureusement pour nous, on habite ici, on s'est installé. Moi-même, je ne vivais pas ici avant de revenir en Algérie. Et il y a aussi Khbz al-Tariq, le Barani. Reda Taliani. Il est où d'ailleurs, Reda Taliani? Quelqu'un a entendu parler de lui depuis cette chose? Je ne sais pas. Et après, il y a plusieurs choses. Après, ça peut-être زوج مع وحده. Tout à fait, ça ne m'étonnerait pas. Donc après, il y a des choses encore plus méchantes quand ça parle des enfants. Oui, c'est assez méchant. Donc après, franchement, j'en fais pas. Il y a des moments, il y a des phrases, il y a des choses qui t'ont blessée ou là Jamais. Ça ne m'a jamais touchée. Au contraire, ça me passe vraiment bien au-dessus. J'assume ce que je fais. Et au contraire, je me dis que je suis en 100% halal, je suis bien avec moi-même, je suis bien dans mon couple, j'ai un enfant magnifique. Voilà.
ما شاء الله كما قال. لكن كاينين دي بارون شيخ اللي يرفضوا رفضا يعني ان رفض كاتيجوريك يقول لك نو ما كانش ميم يدخل في الاسلام لا كيفاش مثلا كيفاش كاين بزاف بنات elles ont abandonné des histoires d'amour ou des garçons aussi qui ont abandonné des histoires d'amour pour faire plaisir aux parents qui étaient contre le fait d'épouser un non-algérien. C'est vrai que pour les parents, c'est vu comme étant une transgression des frontières familiales. Donc, حنايا في الجزائر يعني comme enfin je vais m'exprimer يعني نخلط en arabe et en français. Donc في الجزائر تاعنا في المجتمع عندنا des familles où il y a un système fermé donc qui tolèrent pas البراني l'étranger c'est vécu comme étant une menace. ماشي غير européen ou un autre pays, l'étranger c'est من ولاية أخرى بعض الأحيان. Donc par exemple في تلمسان ولا عند les Mozabites. Très sectaire. Voilà. وكاين les Kabyles تاني. Voilà certains. خاوتي داروا لا ريفولوسيون تاعها باسكو سيتي ما كانش في العائله تاعنا عند القبائل ما كانش زعما تتزوجوا مع لي غارسون سورتو يتزوجوا مع وحده ماشي قبائليه وما تهضرش بالقبائليه وولادهم ماهمش حيتعلموا القبائليه. C'est dramatique. Il y a d'autres familles où le système il est quand même assez ouvert, où ils ont un échange avec le monde extérieur, avec d'autres familles, où ils sont assez ouverts à l'étranger, où l'étranger n'est pas vu comme étant une menace. Au contraire, ils essayent de l'accepter, de le connaître, de s'intéresser à lui et s'adapter. Voilà, la peur de l'inconnu. C'est la peur de l'inconnu. Voilà. peut-être qu'elle va être une autre personne. Voilà, donc quelque part elle a peur de... الشيخ باش نعاودو برك لهذا لو ديتاي هذاك الدين تاعنا يهضر على التفاهم والتقبل لا توليرانس لا ريليجيون دو لا توليرانس. واش نقدروا نقولوا على هذا الموضوع؟ هي الصح الأصل في الزواج كما قلنا هو التفاهم، هو الرضا، القناعة. لما الزوج يكون قانع بالزوجة نتاعو والزوجة تكون قانعة به. ولكن هنا في واقعنا دوكا لما نجوا للجزائر صح اذا رحنا للولايات كاين بعض الولايات ما يقبلوش مثلا الزواج هذا البعيد حتى يكون بلاصه بعيده يقول لك لا انا ما نقبلش بنتي تروح بلاصه بعيده. اذا كان مع واحد اجنبي حاجه اخرى، لانه من جانب يعني ما نحكوش على حاله شخصيه دوكا بين ثنائي ان شاء الله نتمنى لكم السعاده ان شاء الله وطول ان شاء الله حياه زوجيه هنيه. ولكن الموضوع عموما على زواج الاجنبيات هنا حتى الزواج يعني الجزائري جزائري بين جزائري وجزائريه ويصرى فيه مشاكل. اذا كانت الثقافه مبدله، اذا كانت الكفاءه ما كانش بين الزوجين يصروا دي بروبليم، يصرى طلاق، حاله طلاق بزاف. ونهار العرس ثاني كان العوايد فيها بزاف صوالح. العرس نعم فيها العوايد، فيها الثقافه، فيها التربيه اللي تربت عليها البنت ولا تربى عليها الشاب هنا في البلاد، انه يروح دوكا يجيب واحد اجنبي يعني ثقافه واحده اخرى، عقليه واحده اخرى. اذا تلقاو تفاهموا على امور وكذا الله يبارك، ما نحكوش على حالات خاصه، ولكن في العموم الاصل انه قد ما يكونوا متوافقين يكونوا يعني قراب لبعضهم، قد ما يكون يعني الديمومه تاع العشره بيناتهم انه يعيشوا بزاف مع بعضهم تكون افضل، وتكون يعني تكون اللحيات تكون الخليه العائليه تكون متوافقه. هنا الزواج في ديننا ماهوش بين شخصين برك، علاقه بين شخصين، هو يعني النواه والاصل هما الزوج يقينا، ولكن بين العائلات كذلك. هنا في الزواج عندنا في يعني في ديننا النسب والمصاهره، يقولوا ناس عندك انساب اصهار كذا. شكرا يعني الشيخ. النسب دونك j'imagine que Jean s'entend bien avec ta famille et vice-versa. Et nos parents, surtout nos deux familles s'entendent très bien. Donc ils sont venus ici en Algérie. Eh ben oui, on a fait vraiment les choses. Vous êtes adaptés. On a fait le mariage vraiment traditionnel. Traditionnel. Pas traditionnel, puisque nous on a quand même insisté pour que au moment de la fête, ce ne soit pas des fêtes, j'allais dire séparer les hommes d'un côté et les femmes de l'autre. Nous on a fait tout en mixte. Et c'était vraiment très très bien. Enfin, les gens qui nous en ont parlé ensuite ont beaucoup apprécié. Et après. Et vous, Jean, de votre côté, chez vous, là-bas, vous avez des amis de l'autre côté. Qu'est-ce qu'ils en ont pensé? Oh, sur le coup, ça n'a pas surpris grand monde, puisque bon, je vivais déjà ici depuis quelque temps. Ouais. Pour d'autres, ils étaient un petit peu surpris. Pour certains, peut-être voire un peu choqués. Mais bon, après, dans l'ensemble, moi, ce qui m'intéresse, c'est ce que je ressens moi, et les autres, c'est secondaire. Mais bon, vis-à-vis de mes parents, proprement dit, directement, donc ils l'ont très bien pris.
J'ai 2 frères qui l'ont bien pris aussi. Donc on est quand même assez ouvert d'esprit. Après, c'est sûr que... En général, c'est pas les familles. Là, aujourd'hui, en l'occurrence, nous parlons de la société. Justement, notre journaliste est parti poser des questions dans la rue aux gens de ce qu'ils pensaient à ce propos. Donc قالوا الناس c'est notre rubrique c'est صبر آراء تاع حصتنا كما كل يوم راحت طبعا الصحفيه تاعنا باش تقصي الناس في الشارع قالت لهم واش تخموا في هذا الموضوع في المارياج ميكس البنات ولا الاولاد اللي يتزوجوا مع دي زيترانجير الجزائريين نشوفوا الركن قالوا الناس. T'es invité au mariage du plus vrai et de la plus fraîche en mode oriental, Palace, Dubaï, Marrakech. اختر انا نشوفوا هذا الفينومين تاع لي مارياج ميكس ظاهره اللي ولات دو بلوز اون بلو ريباندو هنا في البلاد ستادير الجزائريين يتزوجوا بقوريات ولا الجزائريات هم يتزوجوا بدي ليباني مصريين تيقول لنا واش رايك؟ انا رايي جوغ سلبي جوغ انا ما نقدرش نتزوج مع واحد ايميغري ولا واحد سواء كان ايميغري سواء كان ايترونجي ساكن تما. نورمالمون يتزوجوا مع اصل جزائريين ماشي قاوريين وماشي مصريين وماشي تونسي ماشي تونس باسكو اختي كاين لهنايا اللي ماهمش يتزوجوا هم يحرقوا باش يتزوجوا ونطلبوا منهم يريحوا في الجزائر ويتزوجوا هنايا وكل وحده تتزوج منا. الحاجة تحبي تكون عروستك قورية ولا تكون باغ اكزومبل ليبانيز ولا مصرية؟ لا علاش؟ هكذاك ما نحبش حنا مسلمين نحبوا المسلمات. صح كي تكون باغ اكزومبل وحده تونسيه ولا مصريه مسلمات على كل حال بصح لا حبيتيها جزائريه؟ انت جزائريه برك. على جال طبيعيه عندنا كلش في كلش. وباغ اكزومبل بنتك هي عندك طفله وحبت واحد مصري تبع لي فيلم تاع مصر ولا افلام التركيه وحبت تزوج بواحد. لا ما نقبلش لا الجزائر برك. ماشي امر تاع مليح ولا ماشي مليح دوك هي اللي هنايا نقولوا وليد بلادها نقول يا ما لقاتش كيما نقولوا منا ما جاوش ليها هكذا يجي حتى ما نعرف يجي حتى يهودي فهمت تزوج به يجي منين يجي تزوج به تاع هنا ما كاش لي ما عندوش. لا دخل في الاسلام وكامل نورمال ماشي بروبليم ولا كان يعني مازال في الدين تاعو هذا حرام. سمعت هذا المشكل هو الديانه هو الديانه اختلاف في الثقافات ما كاش مشكل. ما اختلاف احنا دوكا عرب ومامطو مسلمين يعني عندنا تقاليد تاعنا احنا ثاني. Je trouve que c'est une richesse, c'est-à-dire qu'il te connaît une culture différente. Je trouve que c'est très original pour avoir par exemple أنا je suis fiancée avec un espagnol ودخل في الإسلام وكلش sa mentalité تاعو خرجت مع ما mentalité comme je suis artiste peintre هو تاني artiste peintre هادوك لي بروبليم اللي نشوفوهم ما نلقاوش باللي كاين ستادير فوالا نشوف باللي حاجه نورمال كونترير حاجه بزاف مع التجربه تاعي انا اللي عشتها حاجه بزاف هايله نتمنى اللي راهم في هاد العلاقه هذه كامل ان شاء الله يكونوا كيما لا غولاسيون تاعي هذيك بزاف مليحه. نورمال تكون مسلمه في الدين هذا ما كان. Moi personnellement je suis pour parce que mais شغل كيما تقوليش شغل par intérêt ou là quand il s'agit d'une relation شغل basée sur amour ou là je suis pas contre surtout oriental عندها déjà la beauté arabe يعني مسلمه déjà donc pourquoi pas enfin اللي كاتبها ربي مرحبا بها. نقدرش نتزوج باسكو ما نعرفش طبايعهم ما نعرفش الاخر ديالهم جو بريفير نتزوج جزائري وليد بلادي اللي نعرف طبايعو نعرف الامور ديالو مي تزوجي واحد تما ما تقدريش تعرفي حياتك واش حتكون بالك تروحي تزوجي معاه تروحي ما يخليكش تولي تخافي جوغ ماشي بور موا انا ديجا انا حنجيبها قوريه ان شاء الله. علاش؟ بور هكاك على جال زينها ولا على جال لاكولتور ديالها؟ لاكولتور تاعها بون ماذا بيا نجيبها جزائريه مي وحده قوريه دوكا على مود كما يقول. لي مارياج ميكس بور موا سا اكزيست
وانا شوي با كونتر ولا طيح لي وحده قوريه نتزوج بها نورمال ما كاش مشكل. انا مامير بور موا ما حبتش تدخل قالت لي ما تزوجليش وحده قوريه. علاش؟ ما باليش قالت لي تقاليد والدين انت بوزاتكو انا معاها ولا لا؟ رضاية الوالدين هي الصح. قالت لي لا بور مومون جاتني ثقيله ما حبيتش مي بون ناكسبتيها واش تحبي. انا في 2013 هكذا سي تو تافي نورمال بور موا ما كاش مشكل كاع سي با شوكون. كما شفتوا مزيج من الاراء، كل واحد واش يخمم، كل واحد واش يقول. وانا عجبتني الحاجه اللي ما نقدرش. Donc, qu'est-ce que vous en pensez? Bon, on vous a traduit au fur et à mesure comme on pouvait. Qu'est-ce que vous en pensez de ça? C'est assez particulier, mais... Ouais. Chacun pense ce qu'il veut en même temps. Oui. Donc, comme précisait Maïssa hors antenne, le mot gaouri a un sens péjoratif. دخل في اللونجاج تاعنا كوتيديان، لكن طبعا كان في وقت الاستعمار بكري كان باش يمثلوا بطريقه سلبيه على طبعا الطغيان تاع الاستعمار والقاوري. خنزير فوالا. كيف dire بور فوالا. Je trouve ça quand même. مي دخلت دوكا الناس ربما ما يعرفوش باللي هذا الشيء هو عنده ان كونوتاسيون تري نيجاتيف. دونك فوالا لا قدرنا معاهم سمعوا اليوم انك قدرتوا ما تستعملوش هذه الكلمه، ماذا بكم ما تستعملوهاش. تو افي. خلاص ما بقاش. ما بقاش الحمد لله ما بقاش استعمار في بلادنا. قال لك الغنية. دونك كاميليا، دونك لي زيدي ديفيرونت والاراء المختلفه، والعجوزه والطفله اللي خافت من التقاليد، خافت العوايد. سي لا بور دو لانكونو فينالمون. Voilà, la peur de l'inconnu, la peur de ne pas être à la hauteur, la peur de ne pas pouvoir s'adapter facilement à une autre culture, à une autre personne. Déjà, الزواج في حد ذاته c'est une aventure. Tous les mariages sont mixtes de par la différence des sexes. C'est la première des choses. La deuxième des choses, c'est deux personnes qui ont vécu dans deux systèmes familiaux différents. كل واحد عنده son mode de vie. Chacun vient avec son histoire, avec son vécu. Donc automatiquement, il faudra du temps pour s'adapter ou باش يوالفوا بعضهم. Je pense que le couple mixte ou le couple ordinaire, يعني اللي يجوا من نفس الجهة ولا من نفس البلد, ils sont confrontés aux mêmes difficultés. برك sauf que le mariage mixte, يعني الحاجة اللي زايدة فيه, le problème يعني élémentaire اللي فيه, c'est la différence de culture et surtout par rapport au regard de l'autre. يعني le regard de la société ou de l'entourage. Donc voilà. Vous parlez de la langue aussi, de la différence des langues. La nourriture, mais là, l'argent. Vous parlez tous les deux français, donc déjà c'est bien. Il a appris à parler arabe aussi. Il a appris à parler arabe. Ouh, ما شاء الله مرة أخرى الشيخ تعلم يذبح. الله يبارك ما شاء الله. Donc, on parlait de l'Aïd et vous avez appris à égorger le mouton. Oui, bien sûr, oui. Il y a certains jeunes hommes algériens qui ne l'ont encore jamais fait. Et vous, vous l'avez fait. C'est même un très grand moment. Oui. Pourquoi vous l'avez fait? Par curiosité, par oui, par déjà intérêt. à la base, oui, bien sûr, par curiosité. Et puis, ça nous permet aussi, la famille étant du côté de Béjaïa, donc à Béjaïa, ça nous permet de nous réunir tous en famille. Et puis, c'est une grande fête. Donc après, les enfants, notre bébé l'a vécu cette année un peu mieux que l'année dernière. Et donc c'est vrai que c'est un moment qu'on partage en famille et ça fait partie d'une tradition. Et du coup, vous avez de la chance parce que vous avez 2 fois plus de fêtes. Vous fêtez Noël, vous fêtez le Nouvel An, vous fêtez l'Aïd. Voilà, maintenant je profite des siennes et elle profite des miennes. Vous êtes toujours en vacances donc. Presque. Les jours fériés. Donc c'est ça, c'est une des richesses aussi. هي من ثروات تاع هذا المجتمع. ربما الأطفال يكبروا في يهضروا لغتين مختلفتين، عندهم يعرفوا عوايد مختلفتين، مفتوحين ربما على العالم. يعني ماشي غير دي زانديكاب، مش رايحين مخلوعين زعما باسكو عايشين dans un truc différent. لكن تقدر تكون ثروة. نعم، هي كل حاجة عندها إيجابيات وسلبيات. صح. فكل حالة والخصوصية نتاعها نشوف. يعني الحالة تاع الزواج المختلط سواء بين راجل يعني جزيري ولا امرأة أجنبية ولا العكس، كل حالة على حدة تتناول على حدة. ولكن في العموم هنا حتى في يعني العادة تاعنا الجزيرية دوكا الحاجة اللي سمعناها قبيله تحكي ونسى، الإنسان يخاف. هذا مش روحيات دوكا زواج باش امرأة تروح تمد روحها هكذاك، ما الإنسان بالك ما تعرفوش ما تعرفتش عليه. بالك الاخت كريمه كان عندها فرصه انه تعرف على الزوج تاعها، وبالك ممكن في عمل ولا في اطار معين تعرفت عليه وكذا، وما شاء الله مشى مع بعضهم، فكان في توافق.
توافقتوا بيناتكم الله يبارك ما شاء الله. ولكن في اطار باش نقولوا لعموم الناس الجزائريين عموما قال يا ودي لازم ترضاو بهذا الشيء. بزاف كاين بزاف حواجز، منها حاجز الدين، منها حاجه الدين لا يمنع حاجه كما هذه. اذا كان يعني للرجل مسلم شرعا يجوز، واذا كانت المراه ايضا حتى وتكون مسيحيه يجوز للرجل انه يتزوج بها، وان كان يعني مش مرغوب فيها. الافضل انه لا يتزوج بوحده مسلمه افضل. هي باش بك نفهموا vous me corrigez la غلط هي par rapport à l'héritage de la religion تتورث الدين يتورث من الاب والا طبعا le judaïsme يعني qui est une religion matriarcale يعني تتورث من الام. لكن مثلا لو كان اوتوماتيكمون لو كان المراه ما تدخلش في دين الاسلام الاطفال يكونوا مسلمين باغ ديفينيسيون هذه هي. لكن العكس لو كان هذه من الاضرار ولا من المخاطر نتاع الزواج المختلط هو الاولاد واش من جهه يتوجهوا. الان الحمد لله يعني الراجل مسلم والمراه مسلمه ما كانش مشكل كامل، ما عندناش علاقه بالاجنبي ولا مثلا من بلد واحد ما عندناش مشكل ما دام متوافقين ما كانش مشكل. ما دام الاسلام يتربوا في زوج على الاسلام ها وقال لك ذبيحه نذبح ما شاء الله. يعني العادات الاسلاميه ولا الفرائض على الاقل سيدي الواجبات يكونوا فيها متوافقين مع بعضهم الله يبارك على بركه الله. كي يكون كاين اختلاف تكون المراه مسيحيه مثلا مسيحيه وجايز للراجل انه يتزوج امراه مسيحيه عادي. لما يتزوجها الاولاد ينشؤوا بيناتهم على اي ديانه ينشؤوا على اي ثقافه ينشؤوا كيف يتربوا لما يكبروا ربما المشكل يطرح ربما لما يكونوا الاطفال يسكنوا في مجتمع اجنبي اللي كان يكونوا على الخارج. لكن هنا على لوكيرونس راهم عايشين هنا في الجزائر وربما تسهل الحاله اللي انزو هو الطفل تاعكم il évolue comment enfin j'imagine qu'il accepte de tout, il est très tolérant et très élevé. Nous on le prend pour fêter vu que mes beaux-parents sont quand même pratiquants chrétiens. Donc moi je ne veux pas qu'il y ait cette impasse entre les deux. Et vu que l'islam est à la base une religion qui est tolérante, donc moi je suis tolérante à tout, je prends mon fils pour fêter Noël avec ses grands-parents tout à fait normalement. C'est juste que voilà, moi je suis musulmane, mon fils aussi, mon mari aussi, mais ça ne m'empêche pas d'être attablée avec ma belle famille et être avec eux pour fêter leur fête à eux. Et les gens est avec vous pour des fêtes. Voilà. Et pareillement, le mois de Ramadan, c'était pendant l'été. Ben, je suis partie en vacances chez mes beaux-parents, mais j'ai pris mes ras el hanout et les machins pour faire ma hrira pendant Ramadan, mes gâteaux, et j'ai réuni toute la famille autour de la table le jour de l'Aïd. Et c'est pas pour autant qu'ils m'ont méprisée. Au contraire, ils étaient très contents. Ou Samou Maaya. Et même s'ils ne pratiquent pas ça, mais voilà. C'est un échange de culture et c'est bien. Moi, je dis que c'est du 100% jackpot pour l'enfant. Parce qu'il arrive à assimiler les deux cultures. Et dans votre cas, bien sûr. Des fois, c'est pas souvent... C'est pas systématiquement le cas. Exactement. Il y a qui de couple mixte, le père ou la mère est de deux cultures différentes, de deux religions différentes. C'est vrai que l'enfant, il va être dispatché entre les deux côtés. Donc, il va être confronté à un problème de loyauté. Donc, je vais suivre la religion de ma mère, le père, voilà, il me respecte pas assez, je suis pas vraiment son modèle, et vice-versa. Donc, c'est vrai que l'enfant, il a essayé de trouver son repère. Je suis qui? Donc, il ne peut pas savoir où il va si ce n'est pas qui il est. Donc, je suis algérien ou là, je suis français. Je suis musulman ou je suis chrétien. Je suis qui, en fait? Donc, c'est la problématique des enfants, en général. Mais à partir du moment où plus tard, l'enfant, il va grandir, etc. D'ici là, il pourra faire son choix. Mais c'est vrai que ça va prendre du temps. لكن طبعا كما قال الشيخ هو اول حاجه في الزواج هو التفاهم بين الزوجين ونظن لو كان زعما الزوجين متفاهمين si vous êtes déjà le plus important dans un couple c'est de s'entendre et d'être d'accord et d'avoir les mêmes opinions et les mêmes objectifs. Donc je pense que si on est divergent sur l'histoire de la religion, il y aura d'autres points sur lesquels on va pas être d'accord. Donc voilà, c'est par définition ça devrait être une évidence. Comme vous l'avez exprimé, Jean, c'est vous qui l'avez décidé avec Meïssa, c'est pas une personne ne vous l'a imposé. Et puis de toute façon, on peut pas imposer une religion. Et puis même dans un couple, comme disait, aujourd'hui on est donc de pays différents,
Mais c'est pareil que si on prenait quelqu'un qui vient de Béjaïa et celui qui vient d'à côté, ils ont beau être algériens tous les deux, c'est pas pour autant qu'ils se connaissent à 100%. Donc dans un couple, au début, chacun a son rythme de vie, chacun ses habitudes, et pour une réussite, il faut que chacun fasse aussi des concessions à l'autre. Donc voilà, si on reste têtu et obtus sur nos idées et nos principes, et qu'on veut obliger son épouse à rentrer dans notre carcan, au bout d'un moment, ça ne peut pas marcher. Donc il faut aussi que chacun sache donner un pas vers l'autre et puis faire des concessions et trouver un équilibre. Et vous, Jean, vous avez grandi au Portugal? Non, moi je suis né au Portugal, j'y ai vécu pendant 3 ans. Et ensuite, donc, j'ai vécu tout le temps... C'est peut-être aussi la nostalgie du Portugal, non? Que vous avez retrouvé ici? Non, j'ai retrouvé beaucoup de similitudes, ne serait-ce que déjà dans les paysages. C'est vrai que, à une époque, on passait par Tizi Ouzou, donc il y avait beaucoup de paysages qui ressemblaient énormément donc, à ma région du Portugal. Et les cultures aussi. Il y a beaucoup de similitudes dans certaines traditions algériennes que je retrouve donc chez moi au Portugal. L'accueil des gens, etc. C'est des choses que Maïssa s'est rendu compte la première fois où donc, je l'ai ramenée chez moi au Portugal. Et donc effectivement ensuite on en parlait et où elle me disait oui c'est vrai qu'il y a beaucoup déjà de paysages et puis dans les gens eux-mêmes donc on retrouve ici en Algérie. Donc j'étais pas trop dépaysé. À la bonne heure. Dans notre émission, nous avons des témoignages sur le plateau, mais nous avons l'histoire du jour, Hikayat al-Yawm. Nous sommes allés rencontrer Tounes Amlas, notre journaliste, est allé rencontrer un couple assez atypique pour la société algérienne, pakistano-algérien. L'époux est pakistanais et la dame, parce qu'ils sont d'un certain âge, ils ont de très grands enfants. Donc monsieur et madame Khan, نكتشفوا قصتهم في حكاية اليوم. نشوفوها مع بعضنا. اليوم كما راكم تشوفوا رانا في ولاية بومرداس وبالضبط في مدينة برج ملاين باش نتعرفوا على عائلة خان لو بلوز أجيريان دي باكستاني. تابعوا معنا. ب 37 سنة من الحياة الزوجية لو كوبل خان est l'exemple de couple mixte réussi. عائلة متكونة من السيد خان جوهر عبد الرحمن والسيدة ديالو 4 أولاد أيوب حسن أمين ونجيب وبنت أمينة. الحكاية بدات le 5 octobre 1971, le jour où Monsieur Khan a quitté sa région natale, Peshawar, في ضواحي إسلاماباد بالباكستان. باش يغتنم الفرصة اللي تقدمت ليه ويجي للجزائر ويخدم كأستاذ اللغة الإنجليزية. درت انتظام تاع هجرة للكندا، كملتها رحت البيرو باسبور، خرجت باسبور بور كندا، كلاكت للدار لقيت برية تاع الجزائر عن طريق حكومة باكستانية بلي عندك خدمة تاع أستاذ إنجليزية من باكستان روما ألجي وبيتونا في الليسي عشاء أم المؤمنين. بعتوني الليسي سانت أوغسطان النابا. أنا سكولير 71 72 ليسي سانت أوغسطان النابا إيكول نورمال الليسي فيها كانوا. بعد تاني أنا سكولير بعتوا لي ليسي شافي أحمد برج منايل. أنا سكولير 72 73 كنت هنايا في برج منايل. حتى 79 خدمت في الليسي الشافعي برج منايل. من بعد رسلوني للتبسة، من التبسة بوسعادة، من البوسعادة عين بسام، من عين بسام رجعوا لي ليسي تكنيك دلس، ومن دلس زيد رجعت تكنيكوم تاع برج منايل، وفي 2004 وليت 60 قالوا روح ريها. الحمد لله.
السيد خان خدم في عدة ولايات من الوطن حتى في سنة 1975 في منطقة ودرهي وبغليزان يلتقي بالسيدة ديالو. صدفة تلاقينا هكذا كيما في الطريق ناس يمشيوا ويشريوا يقضيوا هكذا. عرفت هي كان عندها واحد طفلة صغيرة شفتها هي كان في هذا وقت جون تاع فندوزا لا من الشلف ودريو مش شلف كاع ودريو. وين تلاقينا في البلاد. هو كان جاي يحوس في الطريق هكا في الطريق تلاقينا شوفنا كذا قال لي لا قريبه هنايا بغينا نشربوا الماء ولا هكذا. ديتهم للدار عطيتهم ما كانوا جايين طونجي ماشي جايين من اسبانيا بعد شربوا الماء قصروا هكا شربوا لاتاي وقلعوا. بعد عطينا لهم لادغاس بقى يتصل معايا قريبه 6 شهور هكذاك بالبرايه والبعوات. ومن بعد تقدم لي هكذا كيما قلنا لك في الاول وربي يسهل هكذاك خلاص. يحكوا لنا تيميدمون كيفاش تعرفوا و quelles sont les différences de tradition. فرق كبير بين الجزائري وباكستان في النية تاعهم وفي الأمان وكاع ماشي كيما اختلاف في العادات كاين بيان سور. هما عندهم اختلاف هما بلادهم هما كيف عادتهم طبعا كانوا بكري يجوا عندي باكستانيين صافي يعلموا لي شويه الماكله. كان نبغي نطيب خطا الروز ماكل تاعهم شديد يروح حار ياكل بلا لي زيبيس هكا يبغوا حاجه تاع حاره. وليت نطيب كيما هما كتعلمت شويه. جواز باكستاني چپاتی باكستاني برانتا باكستاني هذيك الانواع تاع الرز اللي هما يطيبوا فيهم اسم تاع برياني بلاو مرغ بلاو تشنا بلاو هكذاك. باكستانيات كانوا يجيوا عندنا وكانوا يطيبوا. الظروف كانوا شويه مليحه الفو ماتيريال اشياء كي يولي بني ادم جيب ضعيف ماتيريال ينقص. تقلي واش صدي واش نمط المعيشة لخيره هو مزيج بين الثقافتين الجزائرية والباكستانية. أما فيما يخص تربية أولادهم فهي جزائرية بحتة. احنا التعليم تاعنا هنا في الجزائر كيفاش تربينا كيفاش كبرنا بالعقلية بلا مونتاليتي الجيريان مع الناس هنا في الدار. اولا تعلمنا العربيه نهضروا غير العربيه ديجا لا لونغ باكستانيز ما نعرفوهاش باسكو علاش هنا لا ديفي هنايا كاينه وعلاش باسكو هو كان يخدم قال لك بديت نخدم في عنابه وكان يخدم بعيد وحنا قاعدين مع الام تاعنا. الوغ وقتها كانوا صغار انا كنت نخدم تبيسا نخدم بوسعاده عين بسام وما كبروا بدوننا يعني. احنا كبرنا ربتنا هي ايمانه وهو كان يخدم يجي ما يجيش مي كاين اسمه ان ديكالاج شويه بعض الكلمات يعني ماشي لا يعني بعض الكلمات نعرفوا بعض كاين شويه ثقافه نعرفوا بعض الحوايج تاع حاجه اللي تخص باكستان بلد باكستان. وشنو احنا تربينا التعليم تاعنا كان جزائري بحت. وكي سالناه على استقبال سكان المنطقه النظره تاع الناس كانت تقدري تقولي مختلفه عند البعض وتقدري تقولي عند الاخرين نورمال كوم ديزاجيان احنا عايشين معاهم كيما هما جزائريين كيما هما. وكاين بعض الناس اللي يعرفوا يدير لا ديفيرونس يقول لك بلي هذا ماشي جزائري. وعنده ولادو يعني الله يبارك ما شاء الله عنده وليدو جاب الباك افيك مونسيون تري بيان جاب 16 دو موين ولا ما بي شحال وزواج ناجح. نعرف ولادو هو سي بون راه هنايا في برج منايل يعني ما شاء الله يستوي في اللغه الانجليزيه ما شاء الله. من هاد الشيء كامل اون بو دوفيني رايهم سور لي مارياج ميكست. هل تزوجت معاه ما ندمتش. راكي هانيه من جهه تاعو هو هانيه كامل. تزادوا عندي ولادي ولينا فامي خلاص ما كاش الحاجه اللي تزعجني من جهته كاع. قارب تاعي كيما ام تاعها ام تاعي اب تاعها اب تاعي خوتها خوتي لازم كي يكون عندي توفيق وقوه وعندي جهد لازم كاع نساعدهم ونحاول نديرهم له حاجه مليحه.
Eh ben alors, c'est pas mignon ça. خمس عليهم en tout cas. نتمنوا لهم حياة سعيدة إن شاء الله مع أولادهم وأولاد أولادهم. هلا واش تفكر في هذا الشيء؟ ما شاء الله يعني نماذج اللي شفتوها لنا اللي جبتوها لنا اليوم الله يبارك تفرح الله يبارك وما شاء الله ما نظنش بلي لو كان نماذج هكا ما يتفاهموش بيناتهم يقبلوا يجي يحكيوا لنا شغل يضربوا لنا هنا في ولكن مليح مادام نحكم على الناس يعني عموم الجزائريين وكذا نبينوا لهم باللي الزواج هذا يعني حالات خاصه كما هذا انسان كان خدام هنا في الجزائر شوف تعرف على المراه هذه قبلوا به ما شاء الله ما كانش مسلم وهو مسلمه ما كانش اشكال كما الحاله تاع الاخت الثانيه ما شاء الله الله يبارك ولكن كاين حالات اخرى لازم يعني نكونوا يعني متوافقين باللي حالات اخرى كاين الشباب تاعنا دوك راهم يتزوجوا على جال الكواط على معروفه هذه والزواج تاعهم زواج نقول مؤقت يعني يتزوج برك ومن بعد يدير الكواط تاعو كاين ايضا بنات اللي الهدف تاعهم ماشي زواج ماشي بناء الحياه ماشي باش تعيش معاه تجيب ولاد كذا لا عندها هدف اخر فكاين حوايج كيما هكذا وكاينين طبعا المتفرجين تاعنا يقدروا يتصلوا بنا عندكم دوطخ تيمونياج ولا حكايات تحكوها لنا خاطرش كاين حكايات سلبيه طبعا كما قال الشيخ اليوم خيرنا نماذج نعرفوها رحنا شفناهم قبلوا يحكيوا لنا قصه حياتهم ان جينيرال لو كان حاجه سلبيه ماشي بسهوله يحكيوها لنا لكن طبعا كاين دو موفيز اكسبيريونس ميسا تكوني سيغتينمون حكاو لك دي جون اون دو peut-être essayer de te dissuader tellement ils ont entendu de mauvaises expériences à gauche à droite. Moi, j'en connais personnellement des filles qui étaient en relation avec... mais ça peut arriver pas seulement avec des étrangers, tout le temps. C'est-à-dire elles découvrent d'autres personnes. Mais surtout, si elles partent dans un environnement qu'elles ne connaissent pas et elles se retrouvent toutes seules, perdues. Et voilà, donc c'est un peu la peur, encore une fois. Il y a de bonnes et de mauvaises expériences à chaque fois. Donc le monsieur nous disait qu'on avait choisi des échantillons de réussite, de mariage mixte. Ben voilà, il y a de tout dans notre société, bien sûr. Après cela, donc là c'est un cas un peu particulier هو كان جا البلاد وين ما يعرفش دونك عاود il a recréé كما قال باباها بابا خوها خويا يماها يما donc il a recréé une famille une cellule familiale هنا. Exactement. Et en fait il y a trois points très très importants pour la réussite تاع les mariages mixtes donc que ce soit la femme ou l'homme يعني هما بحاجة انهم يكونوا reconnus يعني le besoin d'être reconnu par l'autre, le besoin d'être compris par l'autre et d'être accepté. Donc une fois qu'on accepte notre mari ou la vice-versa, ou il accepte la femme تاعو, qu'il la reconnaît pour sa valeur, qu'il la respecte, qu'il la comprend, je pense que ça peut marcher. Maintenant, les études qui ont été menées dans ce sens, elle a les mariages mixtes. Donc, c'est du cas par cas. On ne peut pas généraliser. Comme le mariage dans l'absolu, ou الزواج كما قلت التعريف تاع الزواج هو كما يقولوا les dames تاع بكري جداتنا يقول لك سي لا لوتري شغل كيما اللوطو الزواج انت وزهرك شوفوا واش حك تربح. Et tout ça parce qu'au départ, dans toute relation amoureuse ou la guerre avec les couples, quand ils se connaissent au départ, c'est vrai qu'ils ont tendance à idéaliser l'autre et à mettre en avant les ressemblances. Tout le monde, les couples amoureux, ils te disent Farida, on est pareil. C'est vrai, tu aimes ça, moi aussi. C'est vrai, on va aller. Elle est tellement amoureuse de son mari qu'elle me dit on se ressemble physiquement alors qu'il n'y a aucune ressemblance. C'est incroyable, j'ai envie de dire. C'est une relation narcissique. Non, elle me dit, je lui ressemble, je regarde, on a le même... Alors que c'est pas du tout le cas. Donc c'est vrai qu'on a tendance à croire que... Et souvent, les conflits de l'ibdao, généralement, ils s'appuient sur les différences. Juste après le mariage, déjà... oui, voilà. Et donc elle a bien la tolérance. Il y a l'ouverture. Donc la tolérance, قبل ما المجتمع يتقبلكم انتم لازم تتقبلوا بيناتكم وتقبلوا la situation. Ça m'est arrivé à la fin de notre petite discussion. Vous avez peut-être un dernier mot à adresser à qui vous voulez ou juste pour résumer la situation. Vas-y, j'ai pas de rancune, mais je dirais aux gens, avant de regarder avec les yeux, regardez avec votre cœur. Voilà. Et après, si j'ai un petit message à adresser, ça serait à ma maman, qui nous a beaucoup aidés et soutenus pendant nos hauts, nos bas. Oui. Et voilà.
Et aussi à notre petit bébé qu'on aime très fort. Seulement allez bzaf. Enzo, vous avez fait un beau petit garçon, beau travail. Ouais, le résultat finalement, voilà. La mixité, c'est ça. Jean, à vous. À moi de. Un dernier message, un dernier mot. Eh bien, non, c'est les mariages mixtes. Encore une fois, il est vrai que c'est des cas par cas. Nous, dans notre cas, je pense que jusqu'à aujourd'hui, tout va bien et j'espère que ça continuera. Et quoi dire d'autre? Je pense qu'il va falloir que les gens ouvrent un peu plus leur esprit et qu'ils arrêtent un petit peu de réfléchir avec des traditions, certaines choses comme ça. Mais je pense que maintenant, il n'y a que le temps qui pourra faire que. Merci beaucoup. شيخ مشكور. عندك ربما رسالة أخيرة توجهها؟ الله يخليك، نتمنى لهم إن شاء الله النجاح، وجميع المتزوجين سواء ميكست سواء جزائر نتمنى لهم إن شاء الله النجاح في حياتهم. وأساس الزواج أكيد هو التفاهم، هو الرضا، هو القناعة، هو أن يكونوا إن شاء الله متراضين بيناتهم إن شاء الله، وربي عز وجل يبارك في الجميع إن شاء الله. إن شاء الله. كاميليا ربما تحبي تلخصي حاجة مع الحضور تاعنا قبل ما يروحوا؟ Un mariage heureux. Donc, c'est vrai que là, ça illustre un couple qui a réussi, qui est basé essentiellement sur l'amour, sur la compréhension et sur la reconnaissance de l'autre. Ou, comme a dit Messa, elle a eu un encouragement de la part de sa maman, de sa famille. Donc, en général, قبل ما تقولوا non, stop, et avant de refuser quiconque, essayez de prendre le temps de connaître la personne et voilà, avant de la juger, on va dire. Merci à tous. Merci ميسا، merci Jean. شيخ مشكور. بدون إطالة نجوز إلى الجزء الثاني تاع حصتنا. اقعدوا معنا. عودة من جديد في فلاطة حوال الناس في الجزء الثاني مع طبعا لي كرونيكوز تاعنا تونس. مرحبا بك. أنا جيت العرس. ميرسي. لا ولا وين. وطبعا صافية. مرحبا بك صافية. مساء الخير فريدة، مساء الخير المشاهدين. شكون تاني زيدي؟ كاميليا. جزء بدون إطالة إلى الركن الأول اللي تقدميه لنا هي قصص من العالم. إذا كما كل يوم صافية عندك قصص جبتيهم لنا من كل أنحاء العالم على الموضوع تاعنا لو سوجي تاعنا اللي هو لي مارياج ميكس. فوالا المارياج ميكس اللي لقى تفاعل كبير سور انترنت ولا في مواقع التواصل الاجتماعي، وين كاين ناس بزاف يحكيو التجارب تاعهم والقصص تاعهم. اي بيان سور كاين اللي كونتر ولا بور لي مارياج ميكس على حسب التجارب تاعهم. نبداو بتجربه جزائريه اللي تقول انها ضد الزواج المختلط، كما يقولوا واذا عرف السبب بطل العجب، ولا كما يقولوا ناس بكري ما يحس بالجمره غير اللي كواتو. قصتها انها كانت مخطوبه لتركي كما تقول خلعني بالزين تاعو والحطه، سيغمون كانت تشوف لي فيلم ترك. ولكن بعد العشرة وين تعرفت عليه مليح عرفت ولا اكتشفت بلي امبوسيبل تكون بيناتهم حياه زوجيه، لان اختلاف الثقافات والتقاليد ما قدرتش تجيري بين زوج عقليات. والعائلات تاعهم، العائله تاعها والعائله تاعو، هو كل واحد يحب يفرض العادات تاعو ولا الثقافه تاعو على العائله الاخرى. الوغ شافت خمت في المستقبل وقالت لك، حطيت له الخاتم وقلت له فيف منتوج بلادي. كاريمون. نروحوا لحاله واحده اخرى اللي تحكي على تجربه تاع يماها، اون جون في اللي تحكي على يماها اللي بعد طلاقها من تونسي عاودت زواج مع ان تايلاندي، يعني دو مارياج ميكس ملتي ناسيونال هذه. فوالا. وراهي عايشه لا بيل في، نقولوا لها بصحتها، وتقول ان اختلاف الثقافات والتقاليد est une richesse pour les enfants، ونجاح الزواج ما يرتبطش اذا كان مختلط ولا لا. والمثال يماها اللي كما قلت لكم دارت دو مارياج ميكست، الاول ما نجحش والثاني نجح والحمد لله. فوالا. ونروحوا اسمحوا لي نروحوا للشاب من المانيا، نوم
ان المون ان المون enfin لا ان الجيريان عايش في المانيا، جزائري عايش في المانيا. يقول انه من المضحك انه مازال في وقتنا هذا نهضروا على لي كوبل ميكست كوم سي اون ايتي دي اكستراتيرست الوغ كو يقول هو جزائري والزوجه تاعو المانيه. يقول انا عندي ديني وعندها المعتقدات تاعها، ولكن الحب تاعنا يخلينا نحترموا بعضنا ويضمن استمرار الزواج تاعنا. قدرت نفرضها على عائلتي، ما كانش سهل في الاول، لكن فرضها على العائله تاعو والعائله تاعها هي تقبلت بسهوله الزواج تاعهم. ويقول ان العائلتين كي يتلاقاو يتحدثوا على الاختلافات تاعهم ولا لي تراديسيون تاعهم بايجابيه. باغ اكزومبل اتابل يبريبار حاجه جزائريه وحاجه المانيه، ولا لا ميوزيك اوسي، كل واحد يديكوفر لو باتريمون دو لوتر. ويقول ان من الاسباب اللي يخلي الزواج المختلط ينجح هو التسامح والانفتاح. فوالا. وخلاصة القول انه يقول خلاصة القول انه الصح ماشي في الجنسيه، المهم الحب والمفاهمه. وكاين بيان سور لي مارياج ميكست من بكري، وكاين اللي عندهم ولادهم وعايشين في الحب. كيما يقولوا لامور نا با داج ني دو فرونتيير، نيس با فريده؟ تو تافي ما عندوش لي فرونتيير، لكن طبعا انفتاح لي فرونتيير جوستومون الحدود هو اللي ادى ربما لهذه الظاهره اللي جبنا ربي كاين بزاف دركا. لكن طبعا يا بوكو ديترانجي اللي يجوا يخدموا هنايا عندنا، كاين بزاف الناس اللي يروحوا منا للخارج، دونك كاين اختلاط اكثر من بكري. سي بور سا كاين بلوس دو مارياج ميكست كافون، نيس با؟ اكزاكتومون بلوس دو مارياج ميكست بارابور aux échanges. بكري كنا ما فواياجيوش بزاف. جو بونس كي اوسي ليفولوسيون دي مارس فريده. دوكا جاب ربي الناس تفتحوا اكثر، سي بلو توليري كافون. افون بالك سيتي بلوس تابو كو مانون، alors que là oui voilà جزء بدون إطالة إلى الركن الثاني اللي هو أحوال الناس. دونك نجوزو بدون إطالة كما قلت لكم إلى ركن اللي تقدموا لنا تونس كما نقول اليوم أحوال الناس بلوس. تفضلي تونس. Des chiffres, encore des chiffres et encore des chiffres. اليوم نبقى غير في الأعداد، في الأرقام باردون. وهذه الأرقام خاصة بالنسبة للزواج توكور قبل ما نتحدثوا على لي مارياج ميكس. دونك يفو سافوار بلي هنا في الجزائر كاين 400,000 عقد قرن، c'est-à-dire 400,000 mariages chaque année en Algérie. La moyenne d'âge تاع الزواج bon هذا واش لقيت احصائيات بصح جو با داكور. 45 ans. قال لك 29 ans pour la femme et 33 ans pour l'homme. او بات تزيد نزيدوا شويه من عندنا. نو جو بونس كو راهي ديجا زايده. والولايات اللي تشهد اكبر نسبه في الزواج، دونك لي ولايه اون تيت في لي مارياج عندنا الجزائر العاصمه افيك 35,000 mariages et de remariage aussi triple quadruple mariage. كاين عدد كبير aussi. كاين سطيف ب 33,000 عقد زواج سنويا، ومدينه الورود البوليده كوم كوا الورود يدخلوا، دونك عندنا 16,000 عقد زواج سنويا. اي كوم دي لا شونسون كي دي مارياج دي ديفورس، دونك نروحوا للديفورس. الطلاق نسجلوا 50,000 طلاق سنويا، 14,000 cas de divorce en moins de 3 mois de mariage. مسكن بورسي يقول لك اللي زواج ليله وتدبرتو عام. بالنسبه للمارياج ميكست عندنا على حسب الوناس، دونك لوفيس ناسيونال دي ستاتيستيك سجلنا 70 زواج ميكست مختلط. 70 في الحومه اوفيسيالمون هنا اون الجيري. فوالا دونك بدات يتزوجوا في بلدان في الخارج. فوالا مي على حسب الوناس ستادير لي ستاتيستيك اللي كاين هنايا اللي تزوجوا في دون دي ميري الجيريان كاين 70 حاله مع الاجانب، منهم 58 ذات اصل عربي، des Syriens, surtout des Libanais, des Marocains, des Tunisiens, etc. وإذا كان قارنا c'est-à-dire هاد الظاهرة بالنسبة لفرنسا، في فرنسا سي encore plus à la mode. apparemment كاين 84,000 زواج مختلط، منهم 35,000 يتزوجوا في فرنسا مع لي زيميغري اللي كاين تما، و 48,000 في الخارج كوم اون ا فيو لو كا دو جون اللي جا هنا وتزوج هنايا، دونك يلون في بارتي. واللي مازال ما تزوجوش ان شاء الله يتزوجوا ان شاء الله. ربي يجيب ربي يجيب نجيب ربي. هذه هما الاعداد تاعك.
وصلنا. شكرا. انتم رانا تحت تصرفكم ولا باج فيسبوك تاعنا راهي تحت تصرفكم. لما راكوش تشاطرونا في هذا الامر اتصلوا بنا. طبعا نقدروا نديروا حصه واحده اخرى مع الراي تاعكم. كما قلت لكم لا باج فيسبوك راهي تحت تصرفكم. لا حبيتوا تحكيوا لنا قصص حياتكم ولا حبيتوا تشاركوا كم دي تيموان كي نديروا لي زابيل ا تيموان. قاعدوا برانشي سور نوتر باج برانشي سور دزاير تي في باش تفرجوا علينا كل يوم احد اثنين اربعاء وخميس على 1:30 على قناتكم الجديده. شكرا تونس. كاميليا. شكرا فريده. صافيه. شكرا لكم البنات. نتلاقاو في عدد جديد من حول الناس. مع السلامه.